Идомаи гуфторҳои радиои фарҳанг. بسا رنج بردم در این سال سی، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال سی، عجم زنده کردم بدین پارسی. Маҳфили адабӣ ба ифтихори ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. شنوندگان گرامی یاد دارند که ما در گفتار پیشین آغاز داستان رزم اسفندیار با رستم را برایشان خواندیم. در آغاز داستان اسفندیار از پدر تخت پادشاهی را خواست. پدر گفت که اگر او رستم زال، زواره و فرامرز را به بند آورد پادشاهی او راست. اما مادرش کتایون اسفندیار را پند داد که از پی تاج سر را به باد ندهد. پدر پیر است و او جوان، سپاه یکسره چشم بر او دارند، تنش را به بلاها میفکند، مادر را خاکسار دو دنیا نکند. اسفندیار به مادر گفت که در ایران نکوکارتر از رستم کسی نیست، او را بستن سزا نباشد، اما او از فرمان شاه یعنی پدر سر نخواهد پیچید. مادر از مژه خون ببارید، مویها پاک از سر بکند و گفت که با رستم پیلتن بسنده نیستی، بر رزم او تنها مرا. و اینک ادامه داستان را بشنوید که چیسان اسفندیار به زابل لشکر کشید. گویندگان بیرنگ کوهدامنی، نظام قاسم، کمینه و ساربان. لشکر آوردن اسفندیار به زابل. و شبگیر هنگام بانگ خروس، ز درگاه برخاست آوای کوس. چو پیل به اسپ اندر آورد پای، بیاورد چون باد لشکر ز جای. همی راند تا پیشش آمد دو راه، فرو ماند بر جای پیل و سپاه. دژ گنبدان بود راهش یکی، دگر سوی زابل کشید اندکی. شتر آن که در پیش بودی بخفت، تو گفتی که با خاک گشت است جفت. همی چوب زد بر سرش ساروان، ز رفتن بماند آن زمان کاروان. جهانجوی را آن بد آمد به فال، بفرمود کش سر ببرند و یال. بدان تا بدو باز گردد بدی، نگردد تبه فره ایزدی. بریدند گردان همانجا سرش، بدو گشت هم در زمان اخترش. غمی گشت از آن اشتر اسفندیار، گرفت آن زمان اختر شوم خوار. چنین گفت آن کس که پیروز گشت، سر و بخت او گیتی افروز گشت. بد و نیک هر دو ز یزدان بود، لب مرد باید که خندان بود. وزان پس بیامد سوی هیرمند، همی بود ترسان ز بیم گزند. بر آیین ببستند پرده از سرای، بزرگان لشکر گزیدند جای. شراعی بزد شاه بنهاد تخت، بر تخت شد هر که بد نیک بخت. می آورد و رامشگر اسفندیار، نشسته پشوتن بر شهریار. برامش دل خویشتن شاد کرد، دل رادمردان پر از باد کرد. چو گل بشکفید از می سالخورد، رخ نامداران و شاه نبرد. به یاران چنین گفت کز رای شاه، بپیچیدم و دور گشتم ز راه. مرا گفت بر کار رستم بسیچ، ز بند و ز خواری میاسای هیچ. نکردم نرفتم به راه پدر، کان شیردل مرد پرخاشگر. بسی رنج دارد به جای سران، جهان راست کرد او به گرز گران. همه شهر ایران بدو زنده اند، اگر شهریارند و گر بنده اند. فرستاده ای باید اکنون دلیر، خردمند و با دانش و یادگیر. سواری که باشد ورا فر و زیب، نگیرد ورا رستم اندر فریب. رود سوی رستم به پیغمبری، بگوید همه هر چه شد داوری. گر ایدون که آید به نزدیک ما، کند روشن این جان تاریک ما. به خوبی دهد دست بند مرا، به دانش نبیند گزند مرا. نخواهم من او را به جز نیکویی، اگر دور دارد سر از بدخویی. بشوتن بدو گفت کاین است راه، بدین باش و آزار مردان مخواه. Фиристодани Исфандиёр Баҳманро назди Рустам. Бифармуд то Баҳман омад ба пеш, сухан гуфт бо вай зи андоза беш. Баду гуфт аспи сияҳ барнишин, биёрой танро ба дебои чин. Бинеҳ бар сарат афсари хусравӣ, нигораш ҳама гавҳари паҳлавӣ. Бадон сон ки ҳар кас ки бинад туро, зи гарданкашон баргузинад туро. Бидонад ки ҳасти ту хусравнажод, кунад офаринандаро бар ту ёд. ببر 5 بالای زرین ستام، سرافراز 10 موبدی نیکنام. هم از راه تا خان رستم بیران، مکن کار بر خویشتن بر گران. درودش ده از ما و نیکی نمای، بیارای گفتار و چربی فیزای. بگویش که هر کس که گردد بلند، جهان داردش از بدی بگزند. ز دادار باید که دارد سپاس، که اوی است جاوید نیکی شناس. چو باشد فزاینده نیکویی، به پرهیز دارد دل از بدخویی. بیفزایدش کامگاری و گنج، بود شادمان در سرای سپنج. چو دوری گزیند ز کردار زیشت، بیابد بدان گیتی اندر بهشت. بد و نیک بر ما همه بگذرد، چنین داند آن کس که دارد خیرد. سرانجام بستر بود تیره خاک، بپرد روان سوی یزدان پاک. به گیتی هر آن کس که یزدان شناخت، بکوشید و با شهریاران بساخت. کنون از تو اندازه گیریم راست، نباید بر این بر فزونی نکاست. که بگذاشتی سالیان بیشمار، بدیدی به گیتی بس شهریار. اگر باز جویی ز راه خرد، بدانی که چونین نه اندر خورد. که چندین بزرگی و گنج و سپاه، گرانمایه از پان و تخت و کلاه. همه از نیاگان من یافتی، چو در بندگی تیز بشتافتی. چی مایه جهان داشت لهراسب شاه، نکردی گذر سوی آن بارگاه. چو او شهریاری به گشتاسب داد، نیامد از آن پس خود از شاه یاد. سوی وی یک نامه ننوشته، از آرایش بندگی گشته. نرفتی به درگاه او بندوار، نخواندی مر او را همه شهریار. ز هوشنگ و جم و فریدون گرد، که از تخم ضحاک شاهی ببرد. همه رو چنین تا سر کیقباد، که تاج بزرگی به سر برنهاد. چو گشتاسب ننشست یک شهریار، به رزم و به بزم و برای و شکار. پذیرفت پاکیزه دینی بهی، نهان گشت بیدادی و بیرهی. چو رخشنده شد راه کیهان خدیو، نهان شد بدآموزی و راه دیو. وزان پس چو ارجاسب آمد به جنگ، سپه چون پلنگان و مهتر نهنگ. ندانیست کس لشکرش را شمار، پذیره شدش نامور شهریار. یکی گورسان کرد از دشت کین، که جای ندیدند روی زمین. همانا که تا رستخیز این سخن، میان بزرگان نگردد کهن. کنون خاور او راست تا باختر، همه بشکند گردن شیر نر. ز توران برو تا در سیند و روم، جهان شد مر او را چو یک مهره موم. ز دشت سواران نیزه گذار، به درگاه او نیز چند سوار. فرستند از آن شهرها باژ و ساو، که با جنگ او نیستشان زور و تاو. از آن گفتم این با تو ای پهلوان، که او از تو آزرده دارد روان. نرفتی بدان نامور بارگاه، نکردی بدان نامداران نگاه. گرانی گزیدستی اندر جهان، همه خویشتن داری اندر نهان. فراموش تو را مهتران چون کنند، مگر مغز دل پاک بیرون کنند. همیشه همه نیکویی ساختی، به فرمان شاهان سر افراختی. اگر برشمارد کسی رنج تو، به گیتی فزون آید از گنج تو. ز شاهان کسی بر چنین داستان، зи банда набуданд ҳамдостон. Маро гуфт Рустам зи бас хоста, ҳамон кишвару ганҷи ороста. Ба Зобул нишастасту гаштааст маст, нагирад кас аз маст чизе ба даст. Чу кор оядаш дурӣ аз размгоҳ, набинад маро низ дар базмгоҳ. Барошуфту як рӯз савганд хӯрд, ба рӯзи сапеду шаби лоҷвард, ки ӯро ба ҷуз баста дар боргоҳ, набинад касе зин гузида сипоҳ. Кунун ман аз Эрон бадин омадам, набуд шоҳ дастур то дам задам. Бупарҳезу печон шав аз хашми ӯй, надидӣ ки хашм оварад чашми ӯй. Чу эдар биёиву фармон кунӣ, равон аз нишастан пушаймон кунӣ. Ба хуршеду рӯшан равони зарир, ба ҷони падармон гаронмоя шер. Ки ман зин пушаймон кунам шоҳро, барафрӯзам ин ахтару моҳро. Ба шӯтан бар ин бар гувои ман аст, равону хирад раҳнамои ман аст. Ки ман чанд аз ин ҷустам ороми шоҳ, валекин ҳаме аз ту дидам гуноҳ. Падар шаҳриёр асту ман кеҳтарам, зи фармони ӯ як замон нагзарам. Ҳама дуда акнун бубояд нишаст, задан рою судан бадин кор даст. Завора фаромарзу дастони сом, ҷаҳондида рӯдобаи некном. Ҳама панди ман як ба як бишнавед, бадин хуб гуфтори ман бигравед. Набояд ки ин хона вайрон шавад, куноми палангону шерон шавад. Чу баста туро назди шоҳ оварам, барӯ бар фаровон гуноҳ оварам. Ваз он пас бибошам ба пешаш ба пой, зи хашму зи кин орамаш боз ҷой. Намонам ки боде ба ту барвазад, бадон сон ки аз гавҳари ман сазад. Расидани Баҳман ба назди Зол. Суханҳои он номвар печгоҳ, чу бишнид Баҳман биомад ба роҳ. Бипӯшид зарбафти шоҳаншаҳӣ, ба сар барниҳод он кулоҳи меҳӣ. Хиромон биомад зи парда сарой, дурафши дурафшон паси ӯ ба пой. Ҷаҳонҷӯй бигзашт бар ҳирманд, ҷавони сарафрозу аспи баланд. Ҳаман дар замон дидбонаш бидид, сӯи Зобулистон фиғон баркашид. Ки омад набарда савори далир, ба ҳаррои заррин сиёҳи базир. Паси пушти ӯ хормоя савор, таносон гузашт аз лаби рӯдбор. Ҳаман дар замон Зол бар зин нишаст, каманди ба фитроку гурзи ба даст. Биомад чу аз дида ӯро бидид, яки боди сард аз ҷигар баркашид. Чунин гуфт ки номвар паҳлавист, сарафроз бо ҷомаи хусравист. Зи Луҳросп дорад ҳамоно нажод, пайи ӯ бадин бум фархунда бод. Зи дида биомад ба даргоҳ рафт, замони пурандиша бар зин бикафт. Ҳаман дар замон Баҳман омад падид, сар аз чархи гарданда бартар кашид. ندانست مردی جوان زال را، برافراخت آن خسروی یال را. چون نزدیک تر گشت آواز داد، چنین گفت که ای مرد دهقان نژاد، سری انجمن پور دستان کجاست؟ که دارد زمانه بدو پشت راست. که آمد به زابل یل اسفندیار، سراپرده زد بر لب جویبار. بدو گفت زال ای پسر کام جوی، فرود آی و می خواه و آرام جوی. کنون رستم آید ز نخجیرگاه، زواره فرامرز و چندین سپاه. تو با این سواران بیا ارجمند، بیارای دل را به بگماز چند. چون این داد پاسخ که اسفندیار، نفرمودمان رامش و میگسار. گزین کن یکی مرد جوینده راه، که با من بیاید به نخجیرگاه. چون این داد پاسخ که نام تو چیست، همه بگذری تیز کام تو چیست. برانم که تو خویش گشتاسپی، گر از تخمه شاه لهراسپی. بدو گفت بهمن که من بهمنم، ز پشت جهاندار رویین تنم. چو بشنید گفتار او سرفراز، فرود آمد از اسب و بردش نماز. بخندید بهمن پیاده ببود، بپرسید و او گفتی بهمن شنود. بسی کرد خواهش که ایدر بیست، چون این تیز رفتن تو را روی نیست. بدو گفت پیغام اسفندیار، نشاید گرفتن چون این سست و خوار. گزین کرد گردی که دانیست راه، فرستاد با او به نخجیرگاه. همی رفت پیش اندرون رهنمون، جهان دیده نام او شیرخون. به انگشت بنمود نخچیرگاه، همان در زمان بازگشت و زیرا. Пайғом додани Баҳман Рустамро. Яке кӯҳ буд пеши марди ҷавон, барангехт он бораи паҳлавон. Нигаҳ кард аз он пас ба нахчиргоҳ, падид омад он паҳлавони сипоҳ. Яке мард ҳамчун кӯҳи бесутун, дарахте гирифта ба чанг андарун. Яке наррагӯре зада бар дарахт, ниҳода бари хеш кӯполу рахт. Яке ҷоми пурмай ба дасти дигар, парастанда бар пой пешаш писар. Ҳаме гашт рахшандарон марғзор, дарахту гиё буду ҳам ҷӯйбор. Чунин гуфт Баҳман ки ин Рустам аст, ва ё офтоби сапедадам аст. Ба гетӣ касе мард аз инсон надид, на аз номдорони пешин шунид. Битарсам ки бо ӯ ял Исфандиёр, натобад бупечад сар аз корзор. Ман ӯро ба як санг беҷон кунам, дили золу рӯдоба печон кунам. Яке санг аз он кӯҳи хоро биканд, фурӯ ҳишт аз он кӯҳсори баланд. Зи нахчиргоҳаш завора бидид, ҳам овози он санги хоро шунид. Хурӯшид кей паҳлавони савор, яке санг ғалтон шуд аз кӯҳсор. نجنبید رستم نبینهاد گور، زواره همه کرد از آن گونه شور. همه بود تا سنگ نزدیک شد، ز گردش همه کوه تاریک شد. بزد پاشنه سنگ انداخت دور، زواره بر او آفرین کرد و سور. غمی شد دل بهمن از کار اوی، چو دید آن بزرگی و دیدار اوی. همه گفت اگر فرخ اسفندیار، کند با چنین نامور کارزار. تنی خویش در جنگ رسوا کند، همان به که با او مدارا کند. گر ایدون که زو بهتر آمد به جنگ، همه شهر ایران بگیرد به چنگ. نشست از بری باره بادپای، پراندیشه از کوه شد باز جای. بگفت آن شگفتی به موبد که دید، وزان راه آسان سر اندر کشید. چو آمد به نزدیک نخچیرگاه، تهمتن بدیدش همان گه ز راه. به موبد چنین گفت کان مرد کیست، من ایدون گمانم که گشتاسپ پیست. پذیره شدش با زواره به هم، ز نخچیر هر کس که بود بیش و کم. پیاده شد از اسب بهمن چو دود، بپرسیدش و نیکویی ها نمود. بدو گفت رستم که تا نام خویش نگویی نیابی ز من کام خویش. چنین گفت من پور اسفندیار، سری راستان بهمنی نامدار. ورا پهلوان زود در بر گرفت، ز دیر آمدن پوزش اندر گرفت. برفتند هر دو به جای نشست، خود و نامداران مهتر پرست. چو بنشست بهمن بدادش درود، ز شاه و ز ایرانیان برفزود. وزان پس چنین گفت که اسفندیار، چو آتش برفت از دری شهریار. سراپرده زد بر لب هیرمند، به فرمان پیروز شاهی بلند. پیام رسانم ز اسفندیار، اگر بشنود پهلوان سوار. چنین گفت رستم که فرزند شاه، برنجید و زینسان بپیمود راه. خوریم آنچه داریم چیز نخست، پس آنگه جهان زیر فرمان توست. بگسترد بر سفره بر نان نرم، یکی گور بریان برآورد گرم. پرستنده خوان پیش بهمن نهاد، تهمتن سخنها همی کرد یاد. برادرش را نیز با او نشاند، وزان نامداران دیگر کس نخواند. دیگر گور بنهاد پیش تنش، که هر بار گوری بودی خوردنش. نمک بر پراگند ببرید خورد، نظاره بر او آن سرافراز مرد. همه خورد بهمن ز گور اندکی، ز رستم نبود خوردنش صد یکی. بخندید رستم بدو گفت شاه، ز بهر خورش دارد این پیشگاه. خورش چون بدین گونه داری بخوان، چسان رفتی اندر دمی هفت خوان. چگونه زنی نیزه در کارزار، چو خوردن چنین داری ای شهریار. بدو گفت بهمن که خسرو نژاد، سخنگوی و بسیار خارم مباد. خورش کم بود کوششی جنگ بیش، به کف برنهد هر زمان جان خویش. بخندید رستم با آواز گفت، که مردی ز مردان نشاید نهفت. یکی جام زرین پر از باده کرد، وزو یاد مردان آزاده کرد. دیگر جام بر دست بهمن نهاد، که برگیر از آن کس که خواهی تو یاد. بترسید بهمن ز جام نبید، زواره نخستین دم در کشید. بدو گفت ای بچه شهریار، ز تو شاد بادا می و میگسار. از او 22 جام بهمن سبک، دلارام میخواره بود تنک. همه ماند از رستم و در شگفت، از آن خوردن و یال و بازو و کفت. نشستند بر بار هر دو سوار، همه راند بهمن بری نامدار. بدادش یکایک بر رستم پیام، از اسفندیار آن یلی نیک نام. پاسخ دادن رستم بهمن را. چو بشنید رستم ز بهمن سخن، پر اندیشه شد مغز مرد کهن. چنین گفت آری شنیدم پیام، دلم شد به دیدار تو شاد کام. ز من پاسخ این بر به اسفندیار، که ای شیردل مهتر نامدار. هر آن کس که دارد روانش خرد، سر مایه کارها بنگرد. چو مردی و پیروزی و خواسته، ورا باشد و گنج آراسته. بزرگی و گردی و نام بلند، به نزد گرانمایگان ارجمند. به گیتی بر اینسان که اکنون تویی، نباید که دارد سرت بدخویی. بباشیم بر داد و یزدان پرست، نگیریم دست بدی را به دست. سخن هرچه بر گفتنش روی نیست، درختی بود کش بر و بوی نیست. اگر جان تو بسپرد راه آز، شود کار بی سود بر تو دراز. چو مهتر سرآید سخن سخته بی، ز گفتار بد کام پردخته بی. ز گفتار آن کس شدی بنده شاد، که گفتی که چون او ز مادر نزاد. به مردی و فرهنگ و رای و خرد، همه بر نیاکان خود بگذرد. چو پیداست نامت به هندوستان، به چین و به روم و به جادوستان. از این پندها دارم از تو سپاس، ستایش کنم روز و شب در سه پاس. ز یزدان همی آرزو خواستم، که اکنون بدان دل بیاراستم. که بینم پسندیده چهر تو را، بزرگی و مردی و مهر تو را. نشینیم یک با دگر شادکام، به یاد شهنشاه گیریم جام. کنون آنچه جستم همه یافتم، به خواهشگری تیز بشتافتم. به پیش تو آیم همی بی سپاه، ز تو بشنوم آنچه فرمود شاه. بیارم برت عهد شاهان داد، ز کیخسرو آغاز تا کیقباد. کنون ای تهمتن تو در کار من، نگه کن به گفتار و کردار من. کزان نیکویی ها که من کردم، همان رنج و سختی که من بردم. پرستیدن شهریاران همان، از امروز تا عهد پیشین زمان. چو پاداش آن رنج بند آیدم، هم از شاه ایران گزند آیدم. همان به که گیتی نبیند کسی، چو بیند بدو در نماند بسی. بیایم بگویم همه راز خویش، ز گیتی برافرازم آواز خویش. گر از من گناهی بیاید پدید، کز آن بد سر من بباید برید. ببندم به بازو یکی پالهنگ، پیاده بیایم به چرم پلنگ. از آن پس که من گردن ژنده پیل شکستم، فکندم به دریای نیل. سخنهای ناخوش ز من دور دار، به بدها دل دیو رنجور دار. مگوی آنچه هرگز نگفته است کس، به مردی مکن باد را در قفس. بزرگان بر آتش نیابند راه، به دریا گذر نیست بی آشنا. همان تابش ماه نتوان نهفت، نه روبه توان کرد با شیر جفت. تو بر راه من بر ستیزه مریز، که من خود یکی مایه ام در ستیز. اگر چرخ با من بپیچد دوال، به گرز گرانش دهم گوشمال. ندیده است کس بند بر پای من، نه بگرفت شیر ژیان جای من. تو آن کن که از پادشاهی سزاست، مدار آز را دیو بر دست راست. به هر ره ز دل دور کن خشم و کین، جهان را به چشم جوانی مبین. به دل خرمی دار و بگذار رود، تو را باد از پاک یزدان درود. گرامی کن این خانه ما به سور، مباش از پرستنده خویش دور. چنان چون بدم کهتر کیقباد، کنون از تو دارم دل و مغز شاد. چو آیی به نزدیک من با سپاه، هم ایدر بباشی به شادی 2 ماه. بیاساید از رنج مرد و ستور، دل دشمنان گردد از رشک کور. همه دشت نخجیر و مرغ اندر آب، اگر دیر مانی نگیرد شتاب. ببینم ز تو زور مردان جنگ، به شمشیر شیر افگنی یا پلنگ. چو خواهی که لشکر به ایران بری، به نزدیک شاه دلیران بری. گشایم در گنجهای کهن، که ایدر فگندم به شمشیر بن. به پیش تو آرم همه هرچه هست، کجا گرد کردم به نیروی دست. بدار آنچه خواهی و دیگر ببخش، مکن بر دل ما چنین روز پخش. درم ده سپه را و تندی مکن، چو خوشی بیابی نژندی مکن. چو هنگام رفتن فراز آیدت، به دیدار خسرو نیاز آیدت. عنان از عنانت نپیچم برا، خرامان بیایم به نزدیک شاه. به پوزش کنم نرم خشم ورا، ببوسم سر و پا و چشم ورا. بپرسم ز بیداد شاه بلند، که پایم چرا کرد باید ببند. همه هرچه گفتم کنون یاد دار، بگو پیش پرمایه اسفندیار. Шумо маҳфили адабиро ба ифтихори ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ шунидед. Анҷоми гуфтори адабӣ.